खुश आमदीद मेरे चैनल पर। अगर आप मेरे चैनल पर नए हैं तो प्लीज़ मेरे चैनल को ज़रूर सब्सक्राइब करें और बेल आइकन को ज़रूर दबाएं। और अगर आपको वीडियो अच्छी लगे तो मेरी वीडियो को ज़रूर लाइक करें और शेयर करें। बहुत बहुत शुक्रिया। هتعرف امتى اني بحبك انت، امتى هتعرف اني بحبك انت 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 امتى انت هتعرف انا قلبي تاني قال لي ما تحبنيش اهواك واتمنى لو انساك وانسى روحي وياك ونضاعف يبقى فتاك يوم في التاني مش انا اللي اجري واقول عشان صبري ولا لي حق معاك قلبي ومفتاحه دول من ايديك ومساء وصباح بيسألني عليك وانا كل ما اقول التوبه يا ابويا ترميني مجدير اعطيني ناجا على البستان يا عنيد يا يا هتعرف امتى اني بحبك